لومي أقداسي الزخونة مخري نابزم فقرات حوات علات النمو كلمي يجن تمرت وانجيل استوهابلو نعاسمي نحن ملسينا بدحريو كمزي أبارستري وزلهم بزعبازم فقرات حوات نابون تبصح طومار ويكا دبداب بلاتني زاد دبداب بزي أخا بفقر خملكتوا تسفى قبر مجمرتا نابت مرت خلفكم بدحريو كملسكم نحنا نا ابنتنا زملسنا يسبالدو ولا زوصانا يو بقالاتنا زوصانا يدي زبزح ولا زملسنا يو مخانات كويناكو مخانات ابوتاتنا اب هاجر سدت كيدوم قانقوا سدت تماهيروم ناب ابنتو يملس نيروم نحنا غا يترف كال غواينا خنئتو زل مسانا بتغبارنا بقالاتنا نساغو كوينا مالتي سلاسي يخبر يمسكن أملاك موسى يخبر يمسكن أملاك موسى اسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك آمين لقاونت بيت كريستيان أبوتات قساوست كمون أبوتات أحوات عديتات أحات كمون إجزابير زفكركم إسانات كمي حاجركم كمي علخم كمي مسيخم قدوسن حيالن بروخن أملاخنا إجزابير كم بزي حاتياتنا نابسانان كيتصبصبه نابز قدوس ساعتن قدوس علتن سلازا خبرنا سم أملاخنا سم إجزابير زخبرن زتمسغن يخون إجزيو نفقد نرأيو لإجزي إيسوس لومي بزار استجيرنا كمنا إجزابير قدوس فقاد كنزرار ربينا مو نزلوا من الزارب والزلنا تمرتي كم سبكت ويسن بس لزخونة رايزي كنا نحصم أزقبارنا نابي هوتنا آتينا 3 سنة فرغن فريلو أملاخنا إجزابير يفقد لنا إجزيو نفقد نرأيو لإجزي إيسوس غريخاويان يوم غريخاويان ناب إسرائيل مسيوم استزاروا قالوا أبو إنجيل يوحنس معرف 10 تكلته قص 21 نرخوا قالوا خمزي بل كابتم بتي بعالك سجدوا زريبو خا قاليوم غريخاويان نبرو نساتهم ناب فيليبوس بعال بيت سايدا ناب غليلا مسيوم غويتاي نإيسوس كنريو ندلي آلونا إلهم نغروا زبل قاليو لومي بزق على زي مسارات غيرنا كنزراربينا نازق على صحفلنا زلو اقديمو بمكفاف عسى زفلص زنبره دحراي دما غويتنا ኢየሱስ ክርስቶስ መጽዩ ሰዓበኒ መስበሎ መርበቡ ሓዲጉ ዝተኸተሎ ኩላቶም ሐዋርያት ፈሪሖም ንድሕሪት ክመለሱን ከለው ክሳብ ቀራንዮ መስቀል ዝተዓገሰ ናይ ኩላትና አዲስ ዝኾነት ቅድስት ድንግል ማርያም ناب لبون ناب بيتون استقبله ندنجل مريم أبيتون ناب لبون زقمت أدمة كاب كلاتهم حوارات فليز بله نساتهم بزعبا سجاوي كزاربون كلهم نسجنا بمجمر تقال نبره اتقال أملاخ نبره اتقالون أملاخ نبره يلوس تزاربه قدوس يوحنس وانجيلاويو إذن لمن ريوم زلنا سوا دمة اغزيو نفق نرأيو لأغزي إيسوس حتى زدنقي أما صحاب قدوس ذل نفسه كيف قال أنت دا مرميرنايو أنت دا تعذبنايو دينك زخونه ملخ زلوي بترى استقامتك على مصحف قدوس يلن سلازم تاي بلالو اغزيو نفقد نرأيو لاغزي ኢየሱስ نا فيليبوس قريبم تاي لما ጎይታይ لما نفيليبوس يوم ጎይታይ ንእግዚአብሔር ጥራይ ኮናን ጎይታይ ንብሎ ካባና ነዛዓቡን ጎይታ ተባሂሉ ክጽዋዕ ይካል በመጽሐፍ ቅዱስ ይጽዋዕ نحن هون نتقوم لنا مالتين سلازم قويتا الزبل نابنس ساران أبراهام تتلون يرى قويتا النابلة تصوعون يرى نكزي أبير قويتا يكربلون كلنا أملاخي مالتنا نفطوران قويتا يكربلون كلنا جن ناي كبرك آليو بمصحف قدس يقول نحن هون نتقوم لهم نابن تايبل سب بلب آمين يصدق باف مسكير دما يدحن سلازي إيسوس قويتا مخانو انت مسكركا
بلبخاون انت آمنك أملاك كموتان كم زتنسو إدما انت آمنك كتدحني خازبل رومي معرف 10 وطرت ساعات قمتلنا لهم سلاز إيسوس قويتا ينزبل إيسوس أملاك ينزبل تي مالوقتنا يتي مصحف قدس سلازي زوم غريخاويان دما نا فيليبوس قريوم تايلمو قويتاي ن إيسوس مبر كنريو اندل آلنا يلوم لمنوا يقرمي نزو حتى زي كاب أيهوداويان وغن نقويتا خمزيلو زحاتو تزدلو يسب يلن حدا قزيه نحمش تشح صوت أبركيتو مصابلعهم كلاتهم دليمو سينمو نصبحيتو جالبات غيرم ساغيرم أب حدا بوتا رخيبمو شو انت ايلمو ربي سيدنا كاكو يلمو كدلي واحد يرم شو قويتا انت ايلو أمان أمان ابلكمو أكو زت حاسسني بأنت زرئكم تأمراته الله بأنت زبلاكم هبسته وصقبكم بحق بلكم الله تأمرات سلزرعكم زيكمكم سي مغبي عبركيته سلزبلعكم يوم ترى نزل لهم سلازنات زي حالف مغبي ديلو يلوم ايهوداويان نغويتا خدليون كلو مغبي خدلين كلو يم ازيام جن كابر حق مصيام قدس باولس انتايل مسكير نير تزاريب نير اسم ايهودني تأمر يسالو وصر اني طبب يحسسو نهنسا نسب كريستوسا ذات سقله ايهود تأمر يدليو غريخاويان دما طبب يدليو نحنا ግን ነታ መስቀል ተሰቅለ ኢየሱስ ንሰብኽ ኢሎም ስለዚህ ነጥበብ ይደልዩ ስለዝነበሩ ጥበብ ምድራዊ ይደልዩ ስለዝነበሩ ጥበብ ምድራዊ ናብ ያብጽሕዎ ማለት እዩ ናብ ሰማያዊ ጥበብ አብጽሕዎ እዞም ሰባት እዚኣቶም ግሪኻውያን እዮም ግሪኻውያን ድማ ዲያና ትበሃል ወይ ድማ አርጤምስ ትበሃል ንአፖሎ ነበረት ጓል ዜውስ ማለት እዩ ጣዖት ያ نعازم لخوز نبرو بعض جزء نبرو بزحات أمارخ زنبورم سبات يوم كابزم كلهم تفعليهم جن انتهي جيرم أيهود أويان ناب كل فحيلهم سلز نبرو ناب جريخ كيدم إمنتهم سبي خملهم ناي أيهود إمنت سبي خملهم ناب إمنت أيهود زعاتويهم زم سبات زعاتهم ناب إمنت أيهود مسعاتو نقويتا بزعبو تأمراتو بقال نايك أيهود سبكت نايود تأمرات يسمعوا سلز نبرو كريو خامس يا مالتي سلازنا فيليبس قريوم تايلم غويتاي نኢየሱስ ክንሪኦ እንደለ አለና ይለም ለምን ወይበል ስለዚህ ንበዓል ክሰግዱ ይለም ዝመጹ ሰባት እዮም እዞም ሰባት እዚኣቶም ማለት እዩ እዞም ግሪኻውያን ንብሎም ዘለና ስለዚህ ካብዚኦም ታይ ንማር ናብ ትርስና ቀድም ኻድና አይሁዳውያን እንተወሓደ ናብ ሃገረ ስደት መስከዱ አይሁዳውያን ናብ ሃገረ ስደት መስከዱ እምነቶም ይሰብኩን ይሮም ናብ እምነቶም ይእትውን ይሮም እስኪ ናባና እንመለስ ንሕና በሃገረ ስደት ኣለና ናብ እምነትና ውን ሓደሽቲ ይኮናን ገሊ ናብ እምነትና 50 ዓመት ዝገበርና ኣለና 60 ዓመት ካብ ንውለድ ኣትሒዝናሲ ኣብ እምነትና ኢና ዘለና ግን ናብ እምነትና ዘምፃናይ ሰብ ኣሎ ዶ ወላ ዘውፃናይ ዘሎ እንታይ ዘሎ نحنا نا ابنتنا زملسنا يسبال له ولا زوصانا يو بقالاتنا زوصانا يدي زبزح ولا زملسنا يو مخانات كويناكو مخانات ابوتاتنا اب هاجر سدت كيدم قانقا سدت تماهيرم ناب ابنتهم يملسن يرم نحنا غا يترف كال غوينا خنئتو زل مسانا بتغبارنا بقالاتنا نساغو كوينا مالتي سلازم نحنا ابوتاتنا كلتنا تقارني كوينا سلاز أيهوداوያን ግን ተወሓደ ዝምስገኑሉ ዘለዎም ናብ ግሪኽ መስኮርስ እምነቶም ነጊሮም ናብ እምነቶም ከአምጽዮሞም ንጎይታ ንኽሪእዎ ድማ በቂዑ ማለት እዩ ስለዚህ እዞም ሰባት እዚኣቶም ንጎይታ ንኢየሱስ ክርስቶስ ክንሪኦ እንደለ ኣለና ኢሎም ለመንዎ ይብል ንሕና ኸ ንጎይታ ሪእና ንፈልዶ መቸም በአካል ያራአና እንዲና ግን ንሪኦ ለመንገድ ኸ እዞም ሰባት እዚኣቶም ንጎይታ ንኢየሱስ ክንሪኦ እንደለ ኣለና ኢሎም ካብ ርሑቕ መጽኦም ዘለዎም بطببهم غير دماناوي مصيم الله بطبب مدراوي ناب طبب سماياو بصيحهم طبب سبحانه منيو اب قداسه كل ساعه زبحان سم عندنا ايت يبهر على طبب ناي طبب هاجر ابيو ايت يبهر على طبب ايت مهدرا اخ ابيو ايت دولا وسنا اخ ابيو وبايت تركب اثر فنوتا
من قد أسراخ من قد أسراسين أبي ترخيب إلى حتى ثم منو عدو بهرة وتسايد أبورك أيه بورك أيه جيروس تسايد أصلي من يوم يبل منو أرجع ملل تدمنات وأوردا نبدأ منا وري ده يبو زورة داخل من يوم إيه أمرا مواتي لفناتا نمن قدامو موات عيفلت آنيوم إلو قداسي ديوس قرص نروخبك قال الزيو بدحر نايت طبب استباهل منيو كزور درون كلها طبب السمدهانينا وقتو طبب استباهل ما يبل مدهانينا وقتو زبي زوانا بطبها سقاهو وتسايت أن بنزهات دمو وهارينا لمنقستو لعالم عالم طبب استباهل قنام بمطبح سقاو استبجونا بمفساس دمو دماس تشايت أن نسون نمنقستون زحارينا مدهانينا إيو سلازي طبب استباهل منيو من طبب استبعد قويتا ايو እግዚአብሔር እዩ ምሳሌ መጽሐፍ ምሳሌ ጥበብ ሰሎሞን ከም ዝብል እፀይወት ይእቲ ለኩሎሙ እለይት መረጎዝዋ ብዛዕባ ጥበብ ክዛረብ ከሎም ጥበብ ይብል ንኹላቶም ነቶም ዝውከልዋ ንሳ ናይኦም ህይወት ያ ይብል ጎይታ ድማ እንታይ ኢሎም ኣነ ጉንዲ ወይኔ ንስኻትኩም ድማ እንታይ ኢኹም ይሓስኩም አንዲኹም ኣነ ጉንዲ ወይኔ ንስኻትኩም ጋር سلز عبت جند زلنا تعلم مالتي أتجانفر فرن تزارخي برما تكون يسألني إلا مالتي سلز أنا جند ويني نسخاتكم كأباهم تسرتو نسخاتكم كانت تجانفريهم مالتي سلزي هي واستبعلت أباب استبعلت نسق ويتا خمس خانة مسحفتنا ينقرنا سلزي إذا صارت زيادة قبل حكم يوم نقويتا كريوا دليم أيهود جن نايك على سبكت نايرو تعمرات النار أيوم كفتن ودا يقربون يرى منبر ناي هو تحط حتوه نابو يقربون ناي هو تحط نبر انتايو موطار نابو قويتا قريوم يخواطرو مارتي اسكي اما اخر سبق يمهر نزلهم كم بعد سلطان كوين يمهرهم نبر اندزبل اسكي نحطينا خنواردينا يلم يمصو انتاي لم حطو شعم اسكي حانت سبيت زياسي كتزمر رخيبنا يا بحق مسيان تخينو بدار بابن تقتل يزبل نسخه خنتاي تبل حجه خلت ነገር አለው تقتل انتيلو شكان كبلوهم عندنا عاي تقتل انتيلو حق موسى سعيرو كبلوهم سلازنا ابو قويتا قريب حيتمو قويتا كنت انتيلوهم تفلطوا عندهم انتيلوهم قاليوت زالبو حاتيات امنيكم قديمو لا يغرى بابن كابخاتكم حاتيات يبل زبر سبت هل تكبرسو هو مالس زيا ما نقدر بشعو ما نقدر ناي كلاتهم حاجات كقلت سلت جمرم حقهم هي ما كلاتهم فاحلم شعب بينها تريفا تاسبيتي بينها مسترفت قلص إلى أبي على لو كسستخيلوا هندعي قويتا إلاتو نساون تحتو خينا نبر صبق يركع فليت كيوم أنا فلت كل نبر حاجاتهم زرزر كلهم كلن كابي هادي مم كويدم وايسب مغان زي مفلات أي فلت كون كوين نبر كواين لعلي واي فلات ما مرسي أتي ربس كواين لعلي حاجات غير إلاس أي تزاربتل اندعي قويتا إلاتو شو قويتا تايلوا أنا وين أي فردك سلزي دقيمكي أي تبدلي له قويتا بمحرد سديدوا سلزي كوات روي مطن يرم مسك إسار كبأسو خاي مطن يرم تايلم حاتو يرم نك إسار سي قبر ما بيقبعدي يبلوا يفلتون جن كم زقبع جن كبأسو سلزي نك إسار قبر ما بيقبع قويتا خامس اسكيم سوا سؤال المسلم سكريني إذن هايمن يلوم نايك إسار أمبار تنايك إسار نقيسار هابو تنايك زيابير كان نقزي أبير هابو نابله قويتا خاي يملو سلم نيروم سلز نحنا كابيرت وقينا كابيرت كابتم نقزي أبير كريو زمن سبات بعين حلينهم زريو دينا ويس كابتم فتنتي كابتم عمس كابيرت وقينا لومي هيوتنا نمرمر له ساعات سلازوخنا بزعبازي كنمهارينا قدوس داويد كل جزء نقزي أبير يتمتون يرو يريون يرو قالوا خمزي بل بزعبو كم زيبل يبل قبل هوالات معرف كلته قصر عتران حمشتن داويت بزعبو كم زيبل يوم اجزي أبير كل ساعة قدما رأيو نسو بيماني سلزلها أيكنا وصني أبي سلزله اجزي أبير كل ساعة بقدما يريوم بيماني سلزخونه خان تايكونني أينا وصني مخات اجزي أبير كل ساعة نسو مساي سلزخونه يلو بزعبازي يزارب سلازي نجزي أبير مرأي مالتها مالتيو اجزي أبير يرأديو ملو سلي اجزي أبير يرأديو
እግዚአብሔር ይድህሰስ ድዩ ንሱ ኣብ ዘይቀርብ ብርሃን ዝነብር ኣምላኽ እዩ ይትረፍ ንሕና መላእኽቲ እኳ ገጽ ንገጽ ንእግዚአብሔር ይርእውን እዮም ኣኮ ዘይሰግዱለቱ በነጽሮ ኣላ ለመንበሩ ይሰግዱ ወለእበ ይገኒ ይዝብል ንመንበሩ እናርኣዮም ሰግዱሉ እምበር ንእግዚአብሔር ገጽ ንገጽ እናርኣዩ ክሰግደሉ ዝኽእል ፍጡር የልቦን እግዚአብሔር ኣምላኽና ተባላዒ እሳት ይብል ቅዱስ ጳውሎስ ዕብራውያን 12 ቁጽር 29 ዘሎ ተባላዒ እሳት እዩ ስለዚህ ናብ እግዚአብሔር ክቀርብ ዝኽእል ፍጡር የለን ሙሴ እኮ ተዛሪብዎ ኣነ ናትካ ፈታው እንተ ደኣ ኮይነሲ ገጽካ ርእየኒ እኮ ኢልዎ ነይሩ ሙሴ ጎይታ እግዚአብሔር ታይልዎ ሰብ ገጽ ይርኢ ቢሆት ክነብር ኣይክእልን እዩ ብገጽ ክትርእና ኣይትኽእልን ኢኻ ይትረፍ ንስኻሲ መላእኽቲ እኳ ክርእዩና ኣይክእልን እዮም ዳሕራይ ግን ሰብ ክኸውን እንደ በቲ መንጎ ክልተ ምስ ሓለፍኩ ኣብኡ ክትርእየኒ ኢኻ ኢልዎ ኣብ ደብረ ታቦር ከዓ ተገሊጹ ከዓ ሙሴ ኸርእይዎ ማለት እዩ ስለዚህ ንእግዚአብሔር ብባህሪኡ ክርእዮ ዝኽእል ሰብ የለን እሞ ኸዳ ንእግዚአብሔር ምርኣይ ማለት እንታይ ማለት እዩ ካብዚ ቀፂልና ሕፅር ኣቢልና ትምህርትና ክንዛዝም ኢና ሓደ ብቃላቱ ምምሳጥ እስኪ ምሳይ ብለዋ ብቃላቱ ምምሳጥ ሓደ ንእግዚአብሔር ምርኣይ እዩ ንእግዚአብሔር ብዓይነ ሕሊናው ዘይርኢ ሰብ ብቃላቱ ክምሰጥ ኣይክእልን እዩ ቃሉ ከምዚ ይብል ኣብ ሕግኻ ዘሎ ተኣምራት ክርእስ ኣዒንተይ ክፈተለይ ዳዊት ቆይሙ ልጽሊ ዘሎ ኣብ ሕግኻ ተኣምራት ኣሎ ነቲ ተኣምራት ክርኢ እንታይ ክገብር ኣለኒ ኣዒንተይ ክኽፈት ኣለዎ ሰለስተ ግበረለይ ኣዒንተይ ክፈተለይ ጎይታ እኳ ነቶም ናብ ኤማሁስ ዝኸዱ ዝነበሩ ሰባት ኣብ ወንጌል ሉቃስ ምዕራፍ 24 ቁጽሪ 45 ኣዒንቶም ከፈተሎም ይዝብል ነተን ጽሑፋት ምእንቲ ኸስተውዕሉ እንታይ ግበረሎም ኣዒንቶም ከፈተሎም ስለዚ ሰብ ኣዒንቱ ከይተኸፍተ ብቃላቱ ክምህሰጥ ኣይክእልን እዩ ዳዊት ግን ንእግዚአብሔር ኩሉ ሳዕ ይርእዮ ብየማነ ስለ ዝኾነ ኻ እንታይ ከውኒ ኣይክናወፅነ ስለ ዝበለ ብቃላት ይምሰጥ ነይሩ እንታይ ብል ነይሩ ካሊ ግዜ ኸ ቃላትካ ነትን ሓገይ እምብዛ ጥዑም እዩ ንኣፈይ ካብ መዓር ዝበለጸ ይምቅራ እስኪ ብሓደ ንበሎም ቃላትካ ነትን ሓገይ እምብዛ ጥዑም እዩ ቃላትካ ነትን ሓገይ እምብዛ ጥዑም እዩ ንኣፈይ ካብ መዓር ዝበለጸ ይምቅራ ድንቅ እኳ እዩ ዳዊት እዩ ንጉስ እዩ ዘማሪ እዩ ሃብተ መዊእ ዘለዎ እዩ ሃብተ በገና ዘለዎ እዩ ሃብተ ፈውስ ተዓደለ እዩ ክንደይ መኳንንትን ክንደይ ሰበስልጣናትን ክንደይ ሃብታማትን በዚያ ውፃ ኢሉ ዝልእኽ ሰብ እዩ ሰባት ኣብ ቅድሚ ወፂኦም ደፊሮም ክዛረብዎ ዘይክእሉ ንጉስ እዩ ግን ካብ ኩሉ ዝባሃጎ ነገር እንታይ እዩ ቃላትካ ነትን ሓገይ እምብዛ ጥዑም እዩ ሎሚ ነገስታት ናብ ቤተ እግዚአብሔር መፅኦም ቃሉ ክሰምዑ ፈቃደኛት ኣይኮኑን ምክንያቱ ካብ ቃሉ ንላዕሊ ዘቐመጥዎ ካልእ መዓር ኣብ ኣፎም ስለ ዘሎ ዳዊት ግን ካብ ኩሉ ኣብሊፅ ጥሙቶ ንበል ቃሉ ስለ ዝኾነ ቃላትካ ነትን ሓገይ እምብዛ ጥዑም እዩ ንኣፈይ ካብ መዓር ዝበለጸ ይምቅራ መዝሙር ዳዊት 119 ቁጽሪ 113 ዘሎ እዩ ጴጥሮስ ድማ ተቐቢሉ ከምዚ ይብል እግዚአብሔር ሕያዋይ ምዃኑ ጥዕምኩም ተደኣ ኮይንኩም ሲ ሕጂ ዝተውዕሉ እግዚአብሔር ሕያዋይ ምዃኑ ጥዕምኩም ተደኣ ኮይንኩም ሲ ብኡ ንምድሓን ምእንቲ ክትዓብዩ ከምቶም ሕጂ ተወልዱ ህፃናት ነቲ ሕዋስ ዘይብሉ መንፈሳዊ ፀባ ባሃግዎ ንመን ባሃግዎ ነቲ ሕዋስ ዘይብሉ መንፈሳዊ ፀባ ዝተባለ መን እዩ ቃል እግዚአብሔር እዩ ስለዚህ ንዑ ባሃግዎ ይብለና ስለዚህ ገጽ እግዚአብሔር ዘይትርኢ ነፍሲ ቃላት ኣይጥዕማን እዩ እኳ ዳ ቃል ኣምላክ ክወሃብ እንከሎ ድቃስ ቃል ኣምላክ ክወሃብ ከሎ ተህዋኽ ቃል ኣምላክ ክወሃብ ከሎ ውፃ ዝብል ቃል ኣምላክ ክወሃብ እንከሎ መዓሲ ዝውድእ ቃል ኣምላክ ክወሃብ ከሎ ሰዓት ምርኣይ እዚ ዝርአ ንእግዚአብሔር ዘይትርኢ ነፍሲ ንእግዚአብሔር እትርኢ ነፍሲ ግን እንታይ ትገብር ብቃላቱ ትምሰጥ ሓደ ግዜ ኣቦታት እዮም ኣብ ገዳም ዝነብሩ ንሓደ ወደምሲ መግቢ ቀረበለ ኢሎሞ ቀሪብሎም ሽዑ ቃል ኣምላኽ ጀሚሮም ቃል ኣምላኽ ምስ ጀመሩ ገሾም ይመፅሞ ቃል ኣምላኽ ምስ ጀመሩ ሙለይቲ ክዛረቡ ሓዲሮምስ እቲ መግቢ ዝሒሉ እቲ መግቢ ቀርበለ ኢሎሞ ኣባ ቀሪበልኩም እኮ ኢልዎም መዓዝ ተቐረበ ግን ትማለስ ተቐረበሲ ሙለይቲ ቃል ኣምላኽ ክዛረቡ ሓዲሮምስ እንደገና ከቀርበለ ኢሎሞ ካልኣይ ግዜ ሰዓቶም ኣኺሎም ከይበልዑ ከይዶም ማለት ብቃል ኣምላኽ ዝምሰጥ ሰብ ካብ ኩሉ ኣብሊፁ ነዚ ነገር ይርኢ ማለት እዩ ካልእ ንስሓ ምእታው ንስሓ ዘይተኣቱ ነፍሲ ገጽ እግዚአብሔር ዘይረአየት እያ ንገጽ እግዚአብሔር ዝረአየት ብሕሊና ትርኢ ነፍሲ ግን ንስሓ ተኣቱ
ንእግዚአብሔር ዘይትርኢ ነፍሲ ተኾይና ግን ናብ ምን እንሳታቱ ንስሓ ምእታው የለን እኳ ዳ ንምስሓ ንምንታይ የድሊ ኣባት ነፍሲ የድሊ ድዩ ጥቕስሎ ድዩ እስከም ዝግበረለይ ክትዛረባ ኣብ ክትእ ትሕልፎ ማለት እዩ ንእግዚአብሔር ዘይትርኢ ነፍሲ ንስሓ ይተኣቱን ናይ መጀመርታ ናይ ዮሃንስ መጥምቕ ኣብ ምድረ በዳ 30 ዓመት ምስ ተቐመጠ ናይ መጀመርታ ስብከት ሰበኻ እንታይ ትብል መንግስተ ሰማያት ቀሪባላ እሞ በቃ ነስው እስመ ቀርበት ይት መንግስተ ሰማያት ቀሪባላ እሞ ተነስሑ ጎይታኸ ናይ መጀመርታ ስብከት አይነሩ እዛ ቃል እዚኣ ነይራ መንግስተ ሰማያት ቀሪባላ እሞ ተነስሑ ሐዋርያት መንፈስ ቅዱስ ምስተቀበሉ ናይ መጀመርታ ሰበኻ እንታይ ተነስሑ ነፍስ ወከፍኩም ቃ باسم ኢየሱስ ክርስቶስ ንሕድገት ኃጢአት ይጠመቕ ዝብል እዩ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ዘሎ ስለዚ ናይ መጀመርታ ስብከቶም ካብ ጎይታ ጀሚሮም ቅዱሳን ሰብኮ እንታይ እዩ ንስሓ እዩ ስለምንታይ ገጽ እግዚአብሔር ስለ ዝረአዩ እዮም በዓይነ ሕሊኖም ንእግዚአብሔር ስለ ዝርእዩ ናብ እግዚአብሔር ተመለሱ እግዚአብሔር ህይወት እንበር ሞት አይደልን እዩ እግዚአብሔር ናትና ናጽነት እንበር ናትና ባርነት አይደልን እዩ እግዚአብሔር ናትና ሰላም እንበር ናትና ምንዋጽ አይደልን ይሞ ተመለሱ እናበሉ እዘም ቅዱሳን ይሰብኩ ማለት እዩ እትካል ተሳልሳይ ድማ ገጽ እግዚአብሔር ነፍሲ መለለያ ሓደ ቃሉ ንቃል እግዚአብሔር ለይትን መዓልትን እተስተንትን ወይ ድማ እተንብብ መጽሐፍ እያ እተንብብ ነፍሲ እያ ሕጂ እንታይ ማለት እዩ ዳዊት እንታይ ኢሉ ባዕሉ ወዘህጎ ያነብብ መዓልተ ወሌሊተ ነትሕጉ ለይትን መዓልትን ዘንብብ ሰብ እንታይ ይኸውን ወይከውን ከመእጽ እንተ ትክል ተሃበው መሃዘማይ ከምታ ኣብ ጎድኒ ሩባ ወይ ድማ ኣብ ጥቓ ወሓዚ ማይ ዝተተኽለት ገረብ ይኸውን ዝገብሮ ኩሉውን ይሰልጦ እንታይ ዝገብር ሰብ ወዘህጎ ያነብብ መዓልተ ወሌሊተ ነትሕጉ ለይትን መዓልትን ዘንብብ ሰብ ዳዊት ድቃስ አብይዎ ለይትን መዓልትን ኩሉ ሰዓት የንብብ ነይሩ ማለት አይኮነን ብቀትሪ ዝተማህሮ ብለይት የስተንትኖ ነይሩ ማለት እዩ ንሕና ሎሚ ቃል አምላክ ከነስተንትን ይግባአና ክንጓዓዝ ከለና ድዩ ክንድቅስ ከለና ድዩ ምስ እግዚአብሔር ርክብ ክህልወና ኣለዎ ንእግዚአብሔር ቃል አምላክ ዘይተስተንትን ነፍሲ ተኾይና ግን ገጽ እግዚአብሔር ርያ ዘይትፈልጥ ያ ዳዊት ግን እግዚአብሔር ገጽ ይርኢ ስለ ዝነበረ ለይትን መዓልትን ብሕጉ የስተንትን ነይሩ እቶም ኣብ ቤትካ ኩሉ ግዜ ንዓኻ ዝውድሱኻሲ ክንደይ ተዓዲሎም እናበለ የድንቕ ነይሩ ካልእ ንእግዚአብሔር እትርኢ ነፍሲ ኣብ ቅዱስ መቅደሱ መጽያ እትሰግድ ነፍሲ እያ ኣለዉ እንዲኦም እንታይ ዝብል ብፁዕ ቅዱስ አቡነ ሸዳ ናይ ግብፅ ዝነበሩ ክርስቲያንሲ ኣብ ሰለስተ ዝምቆ ኢሎም ኦርቶዶክስ ብሓፂሩ ኣብ ሰለስተ ገሊኦም ናይ ሰንበት ኦርቶዶክስ ኣለዉ ክርስቲያን ማለት ሰንበት ዘይቋርጹ ገሊኦም ናይ ልደትን ናይ ትንሳኤን ኣለዉ ኣብ ዓመት ክልተ ግዜ ዝመጹ ማለት እዩ ወይ ልደት ይመጹ ሽዑኻ ፋሲካ ኻ ይመጹ እቶም ሓደ ኸ ናይ ውራዮም ይብሉ መርዓ ክኸውን ከሎ ጥምቀት ክኸውን ከሎ ባድላ ተኸዲኖም ይመጹ ስግደቱን ኣይፈልጡን እዮም ትኽ ኢሎም መጽኦም ኮፍ ደው ዝብሉ እዚ ንእግዚአብሔር ዘይትርኢ ነፍሲ ሓንቲ መለለያ ድማ እዚ እዩ ዳዊት ግን እንታይ ኢሉ ስግዱ ለእግዚአብሔር በአጸደ መቅደሱ ንእግዚአብሔር ኣብ ቅዱስ መቅደስ ተግበርሉ ንእግዚአብሔር እትርኢ ነፍሲ ግን ኣብ ዝመንደቕ ጀሚራ ትሰግድ ማለት እዩ እናተሳለመት ትመጽእ ምክንያቱ እዚ ስፍራ እዚ ናይ መን ስፍራ እዩ እግዚአብሔር ዘለዎ ስፍራ ከም ዝኾነ ስለ ትፈልጥ ማለት እኮ እዩ ኢሳይያስ ከም ዝብል ነይሩ በታ ንጉስ ኦዝያ ዝሞተላ ዓመት ንእግዚአብሔር ኣብ በሪኽን ልዕል ዝበለ ስፍራን ተቐሚጡ ከሎ ረኣኽዎ ዘፈራት ልብሱ ከዓ ነቲ ቤተ መቅደስ ተገይርዎ ነይሩ መሪእዎ ነበረ ኣብ ዙርኡ ድማ ቅዱሳን መላእክት ቅዱስ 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 እናበሉ ተገብሩ ነይሮም የመስግኑ ነይሮም ስለዚ እዚኣ ማሕደር እግዚአብሔር እያ ናይ እግዚአብሔር ዘፈር ክዳውንቱ ድማ ነዚ ቤት ተገይርዎ ኣሎ መሊእዎ ኣሎ እዚ ናይ እግዚአብሔር ዘፈር ክዳውንቱ ክባል ከሎ መግለጽ እምበር እግዚአብሔር ክዳን ዝኽደን ማለት ኣይኮነን ከም ቃሉ ኸይኑ ወስዶ ማለት እዩ ስለዚ ናይ እግዚአብሔር ረድኤት ናይ እግዚአብሔር ሓለዋ ከዓ ኣብኡ ከም ዘሎ ንምርዳእ እዩ ዳዊት ሎሚ ዝተዘመረ መዝሙር እዩ ተፈሳሐኩ እስመ ይቤሉኒ ቤተ እግዚአብሔር ናብ ቤተ እግዚአብሔር ንኸይድ ምስ በሉኒ ናብ ቤት እግዚአብሔር ንኸይድ ምስ በልዎ ዘጉረምርም ሰብ ዝበዝሕ ወላ ዝሕጓስ ኣደቀሰኒ እንዶ
حنت سعلهم عريفس إلى زغرة مرم سبدي زبزع ولاس نابت إجزابير نخد كبان قول تحاجز مسأ أنا مرسي تبني هوتنا سلنا فلتة مالتي نحنا كابا عملتنا أنت بمجرم رام تبى حاجز مسينا لنا بتشب إجزاير مسأنا يقبل مسينا لنا جن زغرة مرم سب أحرقنا زقدفنا يسبك أبجزها بزحي مالتي داويت جن بزح سرح له وقوا حجي مزاجبت لنا زملاء حجي ناب يهودا سددا لني حجي ناب يرسالم زلاخ مليت لني وتعدرات علوني له أي مغنين ناب بيتك زيابير نخير بس وانت قبركم تحقوسكم تمرت ودي غريب يعني دحر انت يبني رغا أهات سألكوا الأجزيابير نجزيابير حانت نجر لمن قوة وكيا حاسس نساد ما يدلي يبل ما قاصير شو انت يبن كما اهدر بيته لأجزيابير بكل مو على هوتيه نجزيابير حانت نجر لمن قوة نساد ما يزدلي نساد ما انتي عبيتو ملو زمنه كوينه كنبر عبيت نجزيابير تر نفسه قم تبل نجزيابير تترخه بساعات تمص معناته بساعات قصيره تمص نابيت نجزيابير بساعات قصيره تمص ساعات حنف تيلو تناوص انت يخزل ندعي نجزيابير زقدمت نفس نجزيابير تر نفس جن يترف نساعات يترف دقائق دا تقبر عبيت كا خنبر يمرص عبيت كاسي يترف كم اقلقالو خوينه كم مراح خوينه نايتي بيت كا حلاوي ويدما وارديا خوينه خنبرسي فتاوي نابله داويت بزعبازي يزارب نيرو سلازي احنا خابين وغينا كابتم هوغات ويس كابتم بقالو زمسطو كابتم نابت እግዚአብሔር ምጽኢለም ሰግዱ ወይስ ግትር ዝብሉ ካቢነት ወገይና كابتم زنسح ويس ننسح صباح دهر صباح غزي لنا نابلو زناوحو كابينوت وغنينا نغزي ابير تر نفسي ناي كريستوس سغان ناي كريستوس دمن اتقبل نفسي مس كريستوس هيوت نخلوا مس كريستوس نختو واحد معناته سلازم مدمدمتانا كمتي غريخاويان بسغاو طبب غيرم نابتي سماياو زخونه طبب زبصحو كمتي سبع سجل بكوخب بتزملخو زنبر كوخب تمريحهم نابت حقنا كوخب صباح ناب كريستوس زبصحو نحنا خالومي كمتي اب قداسي اجزلو هابن اغزيو اينت امرو وتر كياك يرايا واذاننهي قال زباحتيك يسمع اوغويتا قالاتكا نعاها زريا عينتي قالاتكا طراي سمع اذان هابنا እናበልና ቃል ጎይታ ክንሰምዕን ንጎይታ ክንክተልን ንዑ በዓይነ መንፈስ እናራና ከነገልግልን አምላኽና እግዚአብሔር ይፍቀደልና አኮቴት ለዘ ተሰቅለ ዲበስ ነታብ ቀራኒ መስቀል ተሰቂሉ ብምፍሳስ ደሙን ዝዓደገና ገንሸል ፋሲካና ዝኾነ ጎይታና ምስጋና ንዑን ንሰኒ አቡን ንመንፈስ ቅዱስን ይኹን ለምን ኩሉ ሰዓት ንዘላለም ዓለም አሜን سلام بدقامه كما يصنيحكم قدوس املاخنا እግዚአብሔር يخبر يمسكن كمزي اب سالي اغرب يمصنحكو ازم فقره حوات ناي فقر دبدابه ملختي تسفا قبر مزخون ነገር ከይተሓዙ بفقر سميعهم كقرملا تناتي علامه نخرملا امبر نخال ነገር ዝተኮረ አይኮነን ስለዚህ ዛ መልእክት እዚኣ ናብ ጠቢባን ያትኾን ዘላ ማለት እዩ ምክንያቱ ስነ ጥበብ ማለት ወላ ቃል በቃሉ ኩሉ ካብ ግእዝ ተወርሰን ተኾነ ነቶም ሰባት በበሓደ እንተዳ ረኺብና ክንጽውዖም ተኾይና ከምዚ ስነ ጥበባዊ ትብሎ ጠቢብ ማለት እዩ ጠቢብ ከዓ ክኢላ በሊሕ መሃዚ ፈጣሪ መራሒ نمبال زغلص قالي سلازي نظم فقرات حوات تخون ملختي قدم حجي بفلا ابزي حدش عامت اب نفسك كف معلتي بمخنيات لدت قرب كله بمخنيات مسقل كخون كله زم حالفو ملخت الله سلازي ابتن نساتهم زرغو حلن غزي نخي زارب قرب حجي دنگوي لزاربو زله مخنيات نتناتي ملختي كاب فقره حليفو زخونه سمعيتاو زخونه ملختي انت خيحلف الى سقيله صنيحه
ሕጂ ግን ብዝተኻለ መጠን ኣብሔር ብዝረዳእና መጠን ንሱ ብዝሃበና ሓይሊ ንሱ ብዝሃበና ጥበብ ነተን ዝሓሰብ ኮን መልእኽቲ ናባኻትኩም ከብለን እሞ ብጽሞና ክትሰምዑኒ ንኽትقረሙለን ከዓ ተስፋ ገብር ብፍላይ ከም ስነ ጥበብ እንተዳ ተሓሲቡ ኮይኑ ጉዳይ እንተዳ ሓሲብናዮ ሓደ ሰብ ስነ ጥበባዊ እዩ ወይ ከዓ ንሓንቲ ጓል ስነ ጥበባዊት እያ ኢልና እቲ ስነ ዝብል ከምዛ ቀዲመ ዝገለጽኩ ኩሉ ናይ ግእዝ ቃል እንዲ ግን ኣተኩረና ኣብኡ ስለ ዘይኮነ ኣብቲ ነዚ ክንድዚ ዝኣክል ስም ተሰኪምካ ንህዝቢ ክትመርሕ ከም ዝግባኣካ ማለት ከምቲ ስምኩም ክትነብሩ ስለ ዝግባኣኩም ኢለ ዛ መልእኽቲ እዚኣ ናባኻትኩም ዘሕልፋ ዘለኹም ሓደ ሰብ ስነ ጥበባዊ እንተዳ ኮይኑ ወይ ከዓ ስነ ጥበባዊት ኮይና ሓንቲ ጓል ኣንሰይቲ بحزب تمرح زي كونس نحزب تمرح حزبي زدليو زي كونس نحزب زدليو زمجب زهب كاب سلمات نابرهان كاب صبيب نابجفيح كاب زي مفلات ناب مفلات ناب مردا ناب صبق منقدي زمرح مالتي سلازي اتخالق كم كالو بمخنيات لدت قويتا بمخنيات تمكات بمخنيات مسكال زقرب جن الله زي واحد الكمالتي بفلا كم كريستيان كان كخطيان كلها أبزعلة زقرب زقبوز نبرة نتمعلت زملكتيو أبزم فقرات حواز زملكته زلخو جن بمخنيات مسكال تأكيبهم أبكسادمو قامعته بزي بولهم سبات بزعبا درفتي كزارب وخترن كلها بتعمي زحمم سلخوم يدما كاب سمعت رحق إلى خزارب سلزدلخو دنقوي زبالكم أبا على مسكال كخون كلهم ويدما أبا على لدت كخون كلهم من يستولد سلمنتاي توليدو بخمي توليدو قويتا بمولاد زربحنا يو نجر انتايو أبكندو نعوز زمهر سبع مسيخا كم مجمري تتقملو بزعبا حدا قديم تقدالاي بزعبا حدا درافاي بزعبا حدا نايكال مزراب معالتو كنن زاملخت زياسي طبنيات يخوم يلي سلاز حاسب كنا واخاتكم زعلفا زلخم كتقرم لها سلاز دلي تسبون بزح زعزب سلاز زلم سلازي اب بمخنيات مسقل كون كلو قديمو كقرب زلو بزعبا مسقل سلمتاينا نخبر زلنا انتي استغبرليو اب كندوك بزعبو اب كند مزراب بمخنيات مسقل الكاس بزعبا قويلا بمخنيات مسقل الكاس بزعبا درفتي بزعبا مسقل الكاس بزعبا قديم وتهدرات زنبرو زرخب زي بلو سلازي وي ات بمخنيات مسقل زبل اترفوه وي دما بمخنيات مسقل انت را تاكبكم كا نمسقل زذكر نغرات كتغبر لكم بعبي خا معتب المؤسار سنايو ازيا كم حدا كم حوكم نابخاتكم زحلفها ملكتيان سلازي حزب زدل نغر انتايو زي كونكم تحاسبوا زغباكم كمتي سمكم نحزب زدليو نغر انتايو إلكم كتحاسبوا نسخم حزب زي كنا حاسبلكمس نسخاتكم حاسبكم كتمرحوا ومبر حزب دا مغويلا زفتو تخونس اب غويلا ختمبروا صوتا زفتو تخونس اب صوتا ختمبروا እዚ ዳሞ ካብ ሰብኩም ዳንታ ይፈልየኩም ስለዚህ ሓደ ሰብ ጠቢብ እዩ ጥበበኛ ይትብሎ እንተኾንካ ክኢላ እዩ ፈጣሪ እዩ መሃዚ እዩ መራሒ እዩ በሊሕ እዩ ኢልካ ትጥቀመሉ ስለዚህ ኮም እንተዳ ኮይንካ ነቲ ሰብ ምምራሕ ዝድልዮ ዘይኮነስ ዘድልዮ እናመገብካ መውፃእ እዩ እሞ ብምኽንያት በዓላት ናይ ክርስትና ክቐርብ ከሎ ብፍላይ ነቲ መዓልቲ ዝምጥን ነገራት እንተ ትጅምሩሉ እሞ እንተ ትገብሮ ከዓ ሰናዩ ዝብል መልእኽቲ ስለዘለኒ ማለት እዩ ካልእ ብፍላይ ኣብዘን በዓላት እዚኣተን ኣብ ናይ በዓላት ጎይታ ክኾን ይኽእል ኣብ ዝኾነ እዚ በዓላት ናይ ክርስትና ሰባት ቃል ኣምላኽ ንኸይሰምዑ ዝእሰሩሉ ዘለዉ ሓደ እውን ንሱ እዩ ንሕና ክርስቲያን ኢና ንስኻትኩም ክርስቲያን ኢኹም ኣነ ክርስቲያን እየ ስለዚ ንሕና እቲ ዋና ነገር ናይ ክርስቲያን ፃውዒት ኣሎና ናይ ክርስትና ፃውዒት ኣሎና ክርስቲያን ዝኾናሉ ወለድና ስለ ዝኾኑ ጥራይ እንተዳ ኮይኑ ትርጉም ይብሉን ንሕና ክርስቲያን ዝኾና ግን ብርዲት እንተዳ ኮይኑ ነቲ ሰምዓና ዘለውን ምኽንያት በረኸት ክንኮኖ ክንክእል ኣሎና ቃል ኣምላኽ ሰሚዑ ዝሕበኣል ንኸይሰምዕ ዝሕበኣልና ዘይኮነሲ በኣና ገይሩውን ቃል ኣምላኽ ዝመሓላለፈሉ ክኸውን ኣለዎ ካልእ ትረፍርሑ ከይከድና ኣብዚ ናይ ኢትዮጵያ ቻናላት ተዳሪእናዮም
እቶም ኣብ ስነ ጥበብ ዝነጥፉ ሰባት ተሪእናዮም ኣብ ከምዚ በዓላት ክቐርብ እንከሎ መምህራን ናይ ቤተ ክርስቲያን እናዓደሙ ብዛዕባ ተመዓልቲ የቕርቡ ህዝብኻ ጽቡቕ ይምሃር ማለት እዩ ብኡ መንጽር ከዓ ኣባናን ኣብ ኢትዮጵያን ዘሎ ወላ ፍልይ ተሪእኻ ይኮስ ሰማይ ምድርኒ ኣብ ኢትዮጵያ ወላ ምሸት ይስረቕ ወላ ምሸት ይዘሙ ቃል ኣምላክ ግን ይፈልጥ ይምሃሪ ማለት እዩ ተዝገብረ ሓጢያት እግዚአብሔር ዝሓቶ እንተ ወሓደ ናትና ተግባር ግን ንህዝቢ ምፍላጥ እዩ ስለዚ እዚኣኻ ክብል ይደሊ ማለት እዩ እቲ ሓሳበይ ይርዱ እንተዳ ኮይኑ ካልእ እቲ ንጥቀመሉ ቃል ኣብ ክንዲ እግዚአብሔር ይመስገን ዝብል ካልእ ኢንሻአላህ ዝብል ዶ ገለ ዝብል ዶ ኦኬ ወላ ተርጉምና እናእኾነ ምፀን ኸሊና ግን እቲ ናትና ቃላቱን ምጥቃም ነቲ ስምናሲ ምንባር ከምዛ ቀድመ ዝገለጽኩም ከም መራሕቲ ተዳ ኮይንኩም ከም ህዝቢ ከም ኣብነት ዝሪእኩም ተዳ ኮይኑ ትጥቀሙሉ ቃላት ከዓ ምምራጽ ካልእ እቲ ዋና ነገር እቲ መብዓልና እውን ክንፈልጦ ክንክእል ኣለና ልደት ክኸውን ከሎ ጥምቀት ደብረ ታቦር ሆሳዕና ስቅለት ትንሳኤ ዮሐንስ መስቀል እዞም ኩሎም ክኸውን ከሎ ናይ ገለገለ ሰባት ስነ ጥበባዊ ዝበሃሉ ይሕተቱ ብዛዕባ ልደት እንታይ ዝተገብረሉ እዩ ክበሃሉ ከለው እንታይ ምዃኑ እኳ ዘይፈልጡ ኣለዉ ሕጂ ኣነ ገለገለ ክሰምዖ ከለኹ ይግረም ብሓቂ ዝብለኩም ሕጂ ኣብዚ ከየምጾ ኣገዳሲ ይኮን ናይ ገለገለ ውልቀ ሰባት ዝምልስዎ መልሲ ግን ልደት እንታይ ዝተገብረሉ እዩ ዘይፈልጥ ዳ ኮይኑሲ ብኸመይ ንህዝቢ ክመርሕ እዚ ሰብ እዚ ብኸመይ ክመርሕ ስለዚ ንሕና ከም ክርስቲያንሲ ብኩሉ ነገር ኣብነት ንኹን ብኩሉ ነገር ነቲ ሰብ ዕብየት ንኹን ነምበር ካብ ቃል ኣምላኽ ሃዲሙ ንዓና ኣባና ዝዕቆብ ኣይንኹን ካልእ ድማ እቶም ነዚ ነገር ንዕዘብ ሰባት እውን ብምኽንያት ልደት መስቀል ክእከቡን ከለዉ ነቲ መዓልቲ ዝምጥን ከቕርቡ ከም ዘለዎም ሓሳብ ክንቦም ኣለና እምበር ንሕና እውን ደገፍቲ ክንከውን ኣይግባእናን ብምኽንያት በዓል ዮሐንስ ተኣኪብካ ንዮሐንስ ከይዘከርካ ተሓልፍ ተዳ ኮይንካ ኣብ ዮሐንስ ዝዝከረካ ዓራትካ ምንጻፍ ብዛዕባ መጋረጃኻ ምቕያር ከምኡ ዝረኣየና እቲ ገዛና ከነፅርን ከልናስ ንሱ ዝረኣየኒ ትብል ተዳ ኮይንካ ገና እቲ ናይ ክርስትና የተረዳእከን ማለት እዩ ብምኽንያት ዮሐንስ ተኣኪብካ ብዛዕባ ደረፍቲ ክትዕል እንተዳ ትውዕል ኮይንካ ዮሐንስ ብኸመይ ከም ዝሞተ ኣይፈለጥከን ዘለኻ ዮሐንስ ዝሞተሉ እኮ ጓይላ ምስ ተገብረ ኣብቲ ጓይላ ዝተለዓለ ስምዒት ይክሳድ ተቆሪጹ ስለዚ ዮሐንስ ኢልካ እናኽበርካ ንዮሐንስ ንዝቐተለ ምኽንያት ከዓ ከም ዋና ነገር ትገብሮ ተዳ ኮይንካ ናይ ክርስትና ምንጪ ተረዳከን ማለት እዩ ስለዚ ክንሓስበሉ ክንክእል ኣለና ብምኽንያት መንፈሳዊ በዓላት እናበልና መውዓሊ ዓለማዊ ካልእ ነገር ኣይንግበሮ ባዕልና እቲ ናትና ነገር ንደገ ኣይንደርብዮ ባዕልና ንቤትና ነኽብራ ነቶም ሰምዑናን ንባዕልናን ንበረኸት ንኹን ስምና ስነ ጥበብ እዩ ጥበበኛ እዩ ጥበበኛ ድማ ዝባል ሓደ ሰብ ቀዳሚሃ ለጥበብ ፈሪሃ እግዚአብሔር ናይ መጀመርታ ጥበብ ፍርሃት እግዚአብሔር እዩ ዝብል ፍርሃት እግዚአብሔር ዘይብሉ ሰብ ንእግዚአብሔር ዘይዝክር ሰብ ናይ እግዚአብሔር በዓላት ናብ ጓይላ ዝቕይር ሰብ ናይ እግዚአብሔር በዓላት መብዓልዮም እኳ ዘይፈልጥ ዳ ኮይኑ ብኸመይ ጥበባዊ ስነ ጥበባዊ ካ ስነ ጥበባዊት ኢልካ ትጽዋዕ ዝከኣል ስለዚ እዚ ነገር እዚ ከም ሓውኹም እዚ ምኽሪ እዚ ብፍቕሪ ናባኹም ሰደለኹም ንስኻትኩም ከዓ ብፍቕሪ ነዚ መልእኽቲ ሰሚዕኩም ኣብ ተግባር ክተውዕልዎ ንዓኹምን ነቲ ሰምዓኩምን ንኹሉ ከዓ ምንጭ በረኸት ክትኮኑ እግዚአብሔር ይርዳእና ኣምላኽና እግዚአብሔር ምስ ኩላትና ይኹን